السلام عليڪم محمد سري مٺو اروا والا ڪلام واهه ڪنهن خوب چيو آهي اها آرزو به پوري ٿي آهي صبح جي هير خوشبو گوشي گوشي ۾ پهچائي ڇڏي آهي واهه ڪنهن خوب چيو آهي اها آرزو به پوري ٿي آهي. صبح جي هير خوشبو گوشي گوشي ۾ پهچائي ڇڏي آهي. هاڻ دنيا جي نگاهن جو مرڪز بنجي وئي، هاڻ ڀلي مقرر حد تائين فخر ڪرڻ. هاڻ دنيا جي نگاهن جو مرڪز بنجي وئي، هاڻ ڀلي مقرر حد تائين فخر ڪرڻ. ان کان مٿي ڀلا ڇا گهرجي، تمنا جو پوري ٿي آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اها آرزو به پوري ٿي آهي. صبح جي هير خوشبو گوشي گوشي ۾ پهچائي ڇڏي آهي. اها چاهه اڃا به تمنا ته نمائش ٿئي، ڏس هو ماڻهو نگاهن سان ڏسي رهيا آهن. اها چاهه اڃا به تمنا ته نمائش ٿئي، ڏس هو ماڻهو اهڙي نگاهه سان ڏسي رهيا آهن، تڏهن به پنهنجي حسن ۽ جوانيء تي ناز آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اها آرزو به پوري ٿي آهي. صبح جي هير خوشبو گوشي گوشي ۾ پهچائي ڇڏي آهي. پر هي ڇا ٿي ويو، ڄڻ هي جمال جهڪو ٿيندو وڃي، ڦنڊو پيو ٿجي. پر هي ڇا ٿي ويو، ڄڻ هي جمال جهڪو ٿيندو وڃي، ڦنڊو پيو ٿجي. چهرو ڄڻ رنگ ڪلر ڇڏيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اها آرزو به پوري ٿي آهي. صبح جي هير خوشبو گوشي گوشي ۾ پهچائي ڇڏي آهي. اهڙي حالت تي اڄ ڪنهن کي رحم ڪونه ٿو اچي، ڀلا دانهون ڇو؟ اهڙي حالت تي اڄ ڪنهن کي به رحم ڪونه ٿو اچي، ڀلا دانهون ڇو؟ نمائش کپندي هئي. جس جو اهڙي حالت تي اڄ ڪنهن کي رحم ڪونه ٿو اچي، ڀلا دانهون ڇو؟ نمائش کپندي هئي، حسن جو جلوو ظاهر ڪرڻو هو. اهڙي حالت تي اڄ ڪنهن کي رحم ڪونه ٿو اچي، ڀلا دانهون ڇو؟ نمائش کپندي هئي، حسن جو جلوو ظاهر ڪرڻو هو. هزارين عاشق ۽ لکين طالب ڪرڻا هئا، انهيء ڄڻ وڳر ۽ ولر کان ڌار ڪيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اها آرزو به پوري ٿي آهي. صبح جي هير خوشبو گوشي گوشي ۾ پهچائي ڇڏي آهي. جوڀن جو مزو وٺي ڦٽو ڪيو ويو، هاڻ ته دانهن ڪرڻ مان ڪجهه ڪين ورندو. جوڀن جو مزو وٺي ڦٽو ڪيو ويو، هاڻ ته دانهن ڪرڻ مان ڪجهه ڪين ورندو. جوش ۾ به هوش ڪر، جيسيتائين حسن، آواز، رائج الوقت، پئسا روپيا آهن، تيسيتائين ته وڻجي پيو، وڻندو پيو، سڀ ڪجهه آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اها آرزو به پوري ٿي آهي. صبح جي هير گوشي گوشي ۾ پهچائي ڇڏي آهي. جهڙي طرح ماهه ڪامل جي پويان ۽ ٻن پهرن جي سج جي پويان زوال آهي. جهڙي طرح ماهه ڪامل جي پويان ۽ ٻن پهرن جي سج جي پويان زوال آهي، اهڙي طرح اهو وقت هلندو پيو، عقل کان ڪم وٺڻ، غور ويچار ڪرڻ، هي ڄڻ ڳجهه آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اها آرزو به پوري ٿي آهي. صبح جي هير خوشبو گوشي گوشي ۾ پهچائي ڇڏي آهي. تقريباً هر ڪو جوانيء جو طلبگار آهي، پيريء کان ڄڻ بيزار آهي، هيء ڳالهه عالم ۾ آشڪار آهي. تقريبن هر ڪو جوانيء جو طلبگار آهي، پيريء کان ڄڻ بيزار آهي، هيء ڳالهه عالم ۾ آشڪار آهي ته ڄڻ هر هنڌ تقريبن پيريء لاء ڌڪار آهي ۽ جوانيء لاء پيار آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اها آرزو به پوري ٿي آهي. صبح جي هير خوشبو گوشي گوشي ۾ پهچائي ڇڏي آهي. هڪ ڏينهن ضرور ايندو، جڏهن نالو به جوانيء مان بدلجي پيري ٿيندو. هڪ ڏينهن ضرور ايندو، جڏهن نالو به جوانيء مان بدلجي پيري ٿيندو. وڏن جو ادب احترام، ننڍن سان پيار محبت ڪرڻ گهرجي. سائين جواني پيار محبت جي لائق آهي ته پيري عزت احترام جي لائق آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اها آرزو به پوري ٿي آهي. صبح جي هير خوشبو گوشي گوشي ۾ پهچائي ڇڏي آهي.